Adèle Fizilia. Adèle Fizilia, voir la revient Ahmadia. Essayez Adèle hier 8h29 de la France, 7h28 de l'Algérie. الزلف لون اي قد غادي تمقلن عندما تلم ذو قزطان الانترنت نغا قد غادي سلن في تساويل راديو فيزيري اكا اتوالم ثولت نسمان ايجي ثلاد دي لغا ساقيا اسن الاثنين لا وضن الثلاثة امي تصل شغال ايديوسان تص نسلن اقسان اقلن اقلاقا ونتني دنفك الساقيا إمي تربعت لا جي اس كان ثورار إضلي ثورار إضلي في بليلي تنسن توغالين نتساث لفار نرابع نوالا بلي تربعت لا جي اس كان ثولش في بليلي تنسن سين يسوين غريون ذي قلنا نتيزي وزو إيه هاد المسلاية في تمليلي ثاقية هاد المسلاية في أوري اسطنبولي ذا شو إذا غادي نا وقبل تمليلي ثاقية وميث كيفا تمليلي ثاقية ذا شو إذا غادي نا الصبحة كيا ميث سنساول غير تيزي وزو أدنا وإذا غن الخبارات إلى يثدون ذي قزطة عن الإنترنت أتاس نسلن إلى دي تسن أد نستقصي فلاس أوري اسطنبولي إوا كنيا إذا غادي في كثير ريث غافانش ثاقية هاد المسلاي إيه فاش تيكينا ياك في ودننا دارني ثقالا نتزويلت نهكاو يون روبورتاج كنا تواليم ذا مزروي وكان ذا مزروي يون ميورال ندب خضار نتموت للدزاير وكان راشد مخلوفيا راشد مخلوفيا غادي يقيمن ذوك مزروي ندب خضار نتموت للدزاير هذا سلم روبورتاج كان إذا نخدم فلاس أكني إيكال السينارا إيمي المزيان أطاس السينارا الكازاكا وكني غادي درم لوهين على الغرس واتي السينما قبل تملي ثاقيا سورا اكون نج ادسلم ايواني دينا اونري اسطنبولي وقبل تملي ثاقيا ذا شو غيتيكتي ويني نس مشيك تسوالي تملي ليث اسلتازد Le terme qu'il faut utiliser, c'est le match piège par excellence, parce que cette équipe-là peut rien à perdre. Donc ils vont mettre toute leur force dans la bataille, ils vont tenter des choses, ils vont oser, ils vont... Parce que quand on doit préserver un résultat, il y a toujours cette inquiétude de savoir qu'est-ce qu'on fait. On attaque, on défend, on le préserve, jusqu'à quand on peut le préserver, est-ce qu'on est bas, est-ce qu'on est trop haut. Donc voilà, toutes ces questions-là, elles sont problématiques, alors qu'eux, ils n'ont pas cette problématique. Eux, c'est tout donner, tout faire. Donc voilà, donc c'est à nous de bien y réfléchir. On en a parlé avec les joueurs, évidemment. Ils savent très bien ce qu'il faut faire. Ça, on l'a vu aussi. Donc, je pense qu'ils sont dans de bonnes dispositions. Mais nous aussi, on est dans de bonnes dispositions. Donc nous, on a un but d'avance. Donc on va tout faire, un, pour le préserver et peut-être pour en marquer un autre. Donc Il y a un proverbe qui dit « Si tu veux la paix, prépare la guerre ». J'ai toujours dit, hein, sur le match aller, on a fait un match de guerrier, un match héroïque. Mes joueurs, ils ont été exceptionnels, de courage, d'abnégation. Ils ont respecté les consignes, ils ont couru, ils ont fait les efforts les uns pour les autres. C'est la première chose à reproduire. Parce que ça, c'est toujours la clé du succès. Quand il y a une équipe qui se comporte de cette façon-là, si elle refait la même performance, je serai serein. Après, le football, il y a toujours des aléatoires, donc c'est à nous de les maîtriser, d'essayer de les anticiper. C'est ce qu'on a cherché à faire toute cette semaine. Et c'est vrai qu'on connaît mieux cette équipe. On savait déjà ses points forts, on connaissait comment elle fonctionnait. On connaissait aussi un peu quelques failles qu'on a exploitées un peu. Mais c'est une équipe qui est habituée à ces joutes-là, qui est bien organisée, qui a une structure qui est parfaite.
hein, pour les avoir côtoyés pendant plus d'un an. Ils sont, c'est l'armée, hein, ils sont organisés à la militaire, hein. Donc tout fonctionne, tout est cadré, tout est préparé à l'avance. Donc voilà, donc, puis en plus elle va être sereine, parce que bon, elle va se lancer dans la bataille de façon sans arrière-pensée. Alors que nous, il y aura toujours ce petit doute un peu quelque part en disant, ah, qu'est-ce qu'on fait? On préserve, on y va, on se livre. Voilà, donc la réponse c'est dit non. Ayagien d'un dardina en restant boulir. Revel simili tagien touraline ya servas la GSK ya ktervas tedoukili en sene delt. Ni gal ni salvasiyen tigilda en Rabat, le Maroc, les forces armées royales de Rabat. Des choses à redire simili tagien nous allons akin servas kazab Rabat vers simili akinidnen. الطف دبخ ذي المس بونار يعني غي ميورار ينس ذي ميورار إكسانا تاس تكنيكيث بوكو دو تكنيك يا أولا ذم كان ذي موخان نسن ذي قنار نولا طفن أكوي موخان يعني الأورغانيزاسيون نسن ثلها ثلاث لا جي اس كا وتيفيغال العقل كي نولا غاساكني ذي المزيان غاساكني يوعرف لساطاس يوعرف لسناطاس نشغل وثني في غير العقل إمي ولاش قمضة قاقين أمن زون دي لا برميار ميتان ولاش يعني غطاس با بوكو دوكازيون فرانش إي رابع غاساكنين طفن تيميلي ليه غاساكنين إيزون بيان دوميني لو ماتش سيرفات لا جي اس كا سلمان الفغي غادي سفايدين سو بينالتي يكتسو ونفراي وسيدي صفر على اكاديا سيملي ليف نزمر هاد النينيا بلي لي فاراكيا خدمن عين لاقن ماشي لا جي اس كا ثلاث صوص ولا نتسات غاسو هما لاما لي فار يعني دومينين اكنيلها قمضيق ويسين قمضيق ويسين نوالي بلي ثلاثة لا جي اس كا تكمل غا سولما ثغصبت نرابا مقرث لا جي اس كا تخدم لي كونتر اتاك يلهان نوالي ثنيت لمس بنار يونان بن صياح نغام اليهوم نغام بن عبدي خدمن اين يلهان نوالي يسويني غي دبوين ثلاثة لا جي اس كا يسوي غا منزون غي دبوين غي المزاني عارفين في الجهات الظلمات يسوف غد الدبغ يوسيف يوغال دي في جاي المس يغلد غير وقشيشني سعد داني سوين غادينا غير رابا غاس لو مان عاوني ثيون ومحدي غا ماروكيان يسعد داني سوية غير ان روبريز يعني يون يسوين هارون يبوارد يون يسوين كسفر حناطاس ذا شو ثم حديث تربات لا جي اس كا يقولون اكني لها خدمن يوث الفلطة يخدمن اون فوت يعني سي لا سول فوت يخدمن ملي تلقى تربات لا جي اس كا اون فوت دو ماركاج سور ان كورنر كي ايتي جوي تري تري رابيدمون يعني ارينا يفدي من يسو واحد السقارون يساعد دا يسوين اقلاقا ونوالا دا غني هارون يدي بوني يسوين ويسين سيت المس بونار يون يسوين غاتسوالين وراش ذو غارفاز دي غارفاز ندافا خيمين يون يسوين غادي بوين سي 45 50 المترات اساسي في جايين اكلو بيفقد يساعد داس نيكو قاروس سي المس بونار نزرا بلي ثلاثة الرابع لي فار ساعدان ولاد يون يسوين سوين غادي دقيقة ثاني جالوت يسويني فاك ولا نكوني غادي سوين غي وثان دنيني غايني لان سيتي ان بوت فالابل و يا با دور جو مي دابا خيوتي سقرويس الكاروميثي ديالنا غار لاف ونوالا لا ذا شو الفالطان يخدم وميولا نرابا يمي غي دقير الدف خاص داخل نفقايين داخل نشبك نسيدي الصالح فك نوالا يسويني يلها ماشا كني قارن دي الدف خضار دوقي الدف خضار سان ادغلي غاكيا سان ادغلي غاكيا سان انفري هذي يغلط غير الجهة سان هذي يغلط غير الجهة النظام ولا شو نغلط انا هاد نزار كان بلي ثلاثة لا جي اس كان ثولي تاجين سين يسويين غريون
أثنت ترى ذا شو إذا غدينا الصبح حقيا مس أونري اسطنبولي أسلغ ما ينترفاث لا جي اس كا دي تساوي لنثيلي غرين غير راديو فيزيري. ألو مسيو اسطنبولي بونجور. بونجور L'arbi de Radio Tizélé, je vous appelle déjà pour vous féliciter pour le match d'hier. Vous avez annoncé que ça allait être un match dur. Ça a été? Tout à fait. On a vu l'équipe du Maroc, on a vu l'équipe de Rabat qui a pris le match, l'initiative du match. Quelle est votre analyse du match, Monsieur Stambouli? Bon, ben l'analyse, elle est facile. Hein. On avait un but d'avance. C'était la volonté d'arriver à marquer un but pour pouvoir être un peu plus libéré. Mais malgré tout, on a quand même reculé. On a quand même défendu. C'est difficile d'attaquer contre ce genre d'équipe parce que c'est s'exposer aussi à des contres. Et on voit que ce qui nous avait réussi au match aller, c'était de leur laisser peu d'espace. Et à ce moment-là, on avait une chance de passer. C'est ce qu'on a réussi à faire. L'équipe a été très courageuse, très bien en place aussi. Et en plus, on a réussi à marquer ce but qui nous a, dans un premier temps, libéré. Et puis après, on a de suite encaissé l'égalisation. Mais je savais que tôt ou tard, on marquerait. Donc voilà. Donc on a affaire à des garçons qui sont magnifiques. Une faute, un but. La défense de la JSK a très très bien tenu, mais malheureusement. Cette erreur de placement nous a coûté cher, d'autant plus que cet attaquant-là, on le connaissait déjà, puisqu'il a marqué déjà deux buts à la GSK quand il était à Coton Sport. Oui, alors c'est sur un coup de pied arrêté, c'est suite au but. Je leur avais demandé de rester concentré, mais vous savez, dans ce genre de match, pour des jeunes joueurs, c'est difficile à gérer tout ça. Et il y a une erreur d'inattention sur un coup de pied arrêté, où il y a un corner qui se joue à deux très vite. Alors que pareil, c'était programmé, on savait qui devait aller où et qui devait contrer, mais dans l'euphorie de ce but, ils ont pas su réagir assez vite. Mais bon, c'est l'apprentissage du haut niveau et c'est comme ça que ça fonctionne, tout simplement. Donc j'espère que ça va leur servir. Voilà, on a vu aussi une nouveauté, Henri, c'est le nouveau joueur qui est arrivé sur le côté gauche à la place de Khalfawi, c'est Arfi que vous avez mis dans le bain. Allô? Allô? Allô, on vous entend très très mal. Allô? Oui, allô, c'est mieux? Oui. Voilà, donc je disais que le petit Arfi est quelqu'un qui va très très vite et je savais qu'il leur poserait des problèmes. C'est ce qui s'est passé sur un de nos contres et grâce à sa vitesse, on a pu marquer ce fameux but qui était très important. On a beaucoup parlé aussi ce matin du but refusé aux forces armées royales. Oui, on oublie aussi qu'on nous a refusé un pénalty juste avant, ce qui aurait pu sceller définitivement le match. Donc, vous savez, dans un match, il y a des aléas. Un coup, c'est pour vous, un coup, c'est contre vous. Donc, c'est pour ça qu'on dit toujours que sur la fin de l'histoire, ça s'équilibre. Très bien. On a vu une JSK qui était quand même dominée du point de vue circulation du ballon, l'incorporation de tous les remplaçants. On a vu qu'ils avaient un vivier de remplaçants qui était impressionnant. Mais la JSK a tenu, enfin d'après ce qu'on a vu, de par son organisation et sa générosité, Henri. Tout à fait. Ce sont des garçons qui sont très disciplinés, qui respectent bien les consignes, qui ont compris le système. Et surtout qui sont pleins d'énergie, pleins d'enthousiasme et pleins de volonté, à l'image de nombreux Kabyles. On a vu un Haroun à l'avant-centre qui a été au four et au moulin. On l'a vu se battre comme au match aller sur tous les ballons devant et réussir deux buts. Est-ce qu'on peut dire que la JSK a trouvé enfin son buteur? Ben, je l'espère, parce que c'est un garçon qu'il mérite. C'est un garçon qui avait besoin de confiance, c'est un garçon qui avait besoin d'exprimer son talent. Et là, on a réussi à le mettre dans les meilleures conditions, justement, pour qu'il puisse s'exprimer. Et en plus, c'est quelqu'un de très généreux, donc il a vraiment toutes les qualités pour s'imposer.
Au niveau des conditions de travail et de préparation, Monsieur Sambouli, est-ce qu'il y a des améliorations? Est-ce qu'il y a toujours des difficultés au niveau de la structure et de la JSK? Oh, ça on en parlera plus tard. Ça, c'est des questions qui sont pour l'instant pour moi hors sujet, parce que ce qui compte aujourd'hui, c'est cette qualification, c'est le plaisir qu'on a pu partager tous ensemble, c'est la joie des joueurs, la joie de quelques publics qu'il y avait, et j'imagine les supporters qui ont regardé ce match. Voilà, moi je pense à eux, et je pense très fort à tous ces gens qui aiment profondément ce club. Henri Stambouli, ce matin, je ne peux pas ne pas vous poser cette question. Ce matin, il y a des rumeurs qui circulent sur la toile, sur Internet, comme quoi Henri Stambouli serait partant de la JSK, ou qu'on veut la direction de la JSK veut le faire partir. Est-ce que c'est vrai? Est-ce que c'est fondé? Est-ce que vous pouvez nous dire quelque chose ou pas du tout, s'il vous plaît? Oui, je peux répondre facilement. Hein. Je suis comme vous. Moi, je lis Internet, je regarde. Et pour l'instant, j'ai fait que lire Internet. Donc voilà, j'ai pas de nouvelles de mes dirigeants. Donc, je ne peux pas vous en dire plus. Très sincèrement, je n'ai eu aucun contact depuis hier soir avec mes dirigeants. Voilà. D'accord. Très bien. Ben, écoutez, sur ce, Henri Stambouli, merci de ces réponses. Et puis, merci pour ce match. J'espère qu'on vous retrouvera encore entraîneur de la JSK, parce que vous avez fait pas mal de choses. Vous avez apporté beaucoup de choses à cette équipe. Et malgré les conditions qui ne sont pas très favorables. Je sais. Merci à vous et moi aussi j'espère vous retrouver prochainement. À très bientôt. Merci pour Radio Tizilir, Henri Stambouli, et à très bientôt. Au revoir. Edouagien Idawel, Henri Stambouli, Sbhagien, M. Dantof, d'ici les rares. Edouagien Idawel, Inès, Makagien, Idès d'Islam, et Mdabalan, Intervat, la JSK, Sbhagien, M. Dantof, ou Zazdinala, Ichelan, Ichelan, Fakir, Idina, ou Sini Zalala, Sgirlir, Mitkfar, Thamelilit, Issel Nagien, Idifran, Internet, Idifran, Facebook, Idifran, Gustayagien, Internet. نسلاثن نسلياسن نوالاثن انشتاقير داين يسوهامن يمي ارثورا ونزريالا مس الغمياقين مس اسطنبولي غادي يقيم غادي يسقيم يالا غادي تربعث لا جي اس كا مس اسطنبولي يخدمن شغل يلهان يديوسن ديكيوس نتسواعد قصيحا نطاس يخدم ستاجنيغ دي تيك جدا يخدم وين غادي للدزاير يتبعث يمليليت اكني وثا يهكا تربعث لا جي اس كا اكني وثا اكني دنا السمانه غادا اللي تربعت لا جي اس كان ادنا في ثلاثه وثربويا ثاقي غيك تسولانا ثقبوش تنتفريق ثاني اللي قلنا منير الدوب منير الدوب بدنا اللي غادي نسمي باللي بس الغمايه معي وين اونري اسطنبولي وثلا غادي نزمرني ثلاث اربع تيس كراد دي المزيان نياك إني يبوي رابا ذي عشرة يدسن ذوي ذاك إذي ميولار نوزكا متربعث من لجيسكا أكاقيا إثني ديوفان أنري اسطنبولي يخدم أين ميكزمار يسعى ثموغلي يلهان يهجي ثربعث لجيسكا أكني وثا أثن نوالا ذا شو ذي سوي غارق بوض ميغ يسعى دان ثربعث أكيان لجيسكا غار البروشن تور يتم لي النظام نتقبوش نتفركا ذو غير اذا ول نغساكي ونزبير على ادنا نو اين النظام غاف نشتاكي سي غسان ايدي تدون نتمنيا بلي مضبرنا كي لا جي اس كا ما ماسي ريشان نغ البعض مضبرنا النظام ما ازلاف ما ماس زواو هذا غدفكن ثغرين سن هذا غدفكن ثيري ريت يستقسينا كي ايدنا تساوي وكيان دي استقسيين ياكو جيجاد يحمل ثربات لا جي اس كا اكل جوثورا او ندينيغ ارتيكل تنظن وتيخر ثرا ايمي نهجايا وند يون ريبورتاج في يون وميورار يون ورقز قران دب خضار تموت للجزائر وكان رشيد مخلوفيا او جار اتواليم ريبورتاج كان ارتيكل تنظن ارتوفاف
الزلف اللون راشد بخلوفي ادنا وير نسلي في لاسا سيير ادنا وير نسلي غاف تو ذا فيس ثلاثه يحريشن دي تو ذا فيس دي سانت اتيان الباستيا سيدي الاولى نتوما في الجزائر تربعت لو اف ال ام ياك تربعت تاعنا نتوما في الجزائر راشد بخلوفي يلول 1936 في الصيف يسولي مبعيد دا ساول أنين تموث للتزاير ذي قنو ذا النمارات السمثة ذا ميولا من طاي أن تلمس النار دايم ذا مبيول ذا نتسا إكتاكن في كورين قسويين إي مدو كلاديس ذي النار أنواع أثخلارة ثيثة ندبخ أنا رشيد مخلوفية رشيد مخلوفية يلمد دبخ قبريد أمن تسا أمي قردن نعين فوارا يبدا في ثلاث لو اس ام سطيف سطيف مايو 1945 رشيد مخلوفي يلا ذا قرود ماشا يسلا يرد الخبر سوين يخدمو ذا فوا فرانسيس الكويتماس 45000 الميتين دوك سكواس 1954 18 سكواسن يمدبر سانت اتيان ولا نزاليس ساول الناس دار فرنسا يوالف وسلغ ما يجون سنيلا ذين دين يخدم سوريك تونسي في ليسانس اوفيسيال يا جواتاس يمضبر من سانت اتيان كراد نيس كواسن سيناكين اسويين واد فيلوا رشيد مخلوفي يوليك نتسال سانت اتيان في الغورا نتوما في فرنسا 57 يساعد 25 نسويا أصنع 14 يوليو 1957 اسمي سيبازق دي بينوزر دي ثموث الأرجنتين يغال ذا الغور أمضلان نتسد ترباث نسر ذا سنتموث الفرنسا نتسا ذو كاميروني جن جوليا ذو هولندي ريجفيرس كراغي من طاقين سنتيتيان إكسوهاما يتولى لي ثقاشوش تمنطاك تون بوانت ناضي مضبر نورار منور دو جو رشيد مخلوفي يسال سي سميث اللي بدا دوك مزروي من سانت اتيان اصلا 4 شطنبر 1957 دوك قلنا ايبروكس بارك ثم دي ثنيا صدر لي رونجير سميث نصطفي يساعد يسوي غا من زون سانت اتيان دوك مزروي نتقابلو شتم لوروب من سانت اتيان 21 سكواسن يورا كوزنتيكال لي ثربع تاعنا و نتوما في فرنسا اسميس يهكا دي ثوراق نومفران لو سيليكسيونير لي ثربع نتوما في فرنسا المند نتقبو شتم مالان من 58 لي لاسويد ماشا لي تسوتني عام 58 اسيفو لي تابعنا الحديث الشغل هذا دونا كنا النظام تو ذا فيس أتبدل الماضي ماضي قوكو ذنيا إلا ذا سرس ذي الباتايون جوان في هذا فون فرانسيس بجو يكون ماسو خدمنا خسار ذي ثموث من الجزائر الجزائريا بوندا من غير ثموث من فرنسا ماذا خدام ماذا ذن المال أكا إثلاث سواف ذي قوكو ذنيا إن يوران دم خضار إلا قد حشب نسن نارس لبغي نسن ناسو كوكرو ماشا ستفلست نوالا ونصطفى من التسا محمد علي بن عبد الحميد كرماني رشيد مخلوفي هذه قالوا ثورة تسنات نتو ذا فينس أصنع 14 إبريل نتسلم ديوكاليس زيتونيا بن تيفور بوبكار رواي بخلوفي براهيمي بو شوك دو يرنير الأول نسي فرنسا كل يوم نسي كيكا واسي لا بلجيك واسي لا سويس واسي ثموث من الطليان أكرد وحنا ثونس أدخل قن تربع تغنوث ندب خضار نتمو في الجزائر أيا ذينك خدمن يون الصوت أنشتيلا في القمضان لقرميس من فرنسا سينكين يغال ذميورا ندبخ ندب خضار نتجرى ولا ثم قحلتي نس الدبخ شو قنتي مورا يكد مضال يوكيني أذوين الصوت الجزائري اكل دبكنن امن غير نتسلو لي تاغناوث تاع الجزائري لا لوت دو ليبراسيون ناسيونال اسورا
هي 58 62 خدمن اكثر من 80 التمريريين دو كنورا نومادال خضر بدبون ثمونت دو كنوردو 1962 رشيد مخلوفي يغلد فرنسا كما اللي كيما لي خدمين سند خضار رشيد يكوك راه الشما ماشا امس هنايني فرنسيين وصطفنا راسو حسيف فهمنا شي مي غير هني جا في سوكاس 1958 وغالند اطاس تسن سن وتروحونا راه الو سالوي سينما نسن ذنر جون فروا كيشار الصغبار نسن لاكتور نسن رشيد مخلوفي يسقسن نستين يجد لاثر ام قران ضد بخضار ذنازور يريم يورال ام قران نمبوسكي غوفلي روبر إربا جون ميشيل لاركي يتمسليد غف وزال المعاونة عن رشيد مخلوفية إن اللي غمزية مشى دم غفري عن رشيد مخلوفية ثبعث ذا زمول إنو يبوي عن تسد سنتيتين كوزن تلغو غاد يوثن تقبوش تن فرنسا يساعدان 151 قسويين دي 315 تمليلين فرانس فوتبول أغميس فرانس فوتبول يفكيس ثلاث كراد ني ثلاث نوارا 3 اتوال دور ني يورار أم قراد نتل غوغان فرنسا يورار في مليت ثنجاروث نتل سنتيتيان سن 12 مايو 68 دي ثقران تقبوش من فرنسا نو ثنين بوردو في مليت يورث في سنتيتيان سن يسوين نراشيد مخلوفيا يوني يسوين أكنين قار C'est une reprise de volée à la Zidane. Madouaïd, la pénalty. Et alors, si on a qu'il y a l'accord, c'est-à-dire que Bastia, tout le monde, a fait de Tamenzouz, en première division. Est-ce que c'est Tamenzouz, il s'en est venu de l'Oumken Wissars, de Marseille, Lyon, de Monaco. Est-ce que c'est le foot de Samia, ou de Saoustine, a mieux l'Al-Mkhloufi, a l'intéressé l'armée, il y a entraîneur-joueur. Il s'est l'aidé le Mazien, de Bastia, avec Claude Papi. Il s'est venu de ورادو شويحة تكنيكية ان جو تكنيك لي تسوث 1970 هذا فول لتزاير يساولازد اكيني غادي يصغر تموت هذي سجم الشغال ندا بخضار اغناو في كل تسنات رشيد مخلوفي يجا اخد دوميس دي فرنسا يجا تيني مقال من ليل دو بوتي يروح غادي لتزاير اكا يتبدا فيلم تسكراد نراشد تو داف نراشد مخلوفي فين يعني انت رفع تغنى والتزايري أخوذ نولو يذو صبو يغر 75 سموسي سقوسن نتقلعين ني مضبرني زايريني في خذان رانت دي الطرف أسميد بغن ورارن إما يرحيلن 75 لجو ميديتراني 75 نفتي ريتمو فيس تبدا رشيد مخلوفية الفقاشو سندب خضار ذينا يسبند ورادو الشويح ريم يورانا مدراوي ناعم بتروني من قلتي سرباح لي فقرا نورانا يا نثني فرنسا لا نخسرني ونيسوي غرويا بومدين يسنسا سيجاري نس يكرد دقم كانيس يفغد سي الستاد راشد هنا ونفتش لارا مسكود مازال اخوذ انكمل انورار مازال طمع انورار سولاونا ونرقل على بطروني يساعد الداك موضرة فح من قلتي ميس نتبوث القبائل اللي ودي سوية يسي ثربات للجزائر ثربات من اللي تقيس كراد اني سويين عارسين الراند بومدين ثربات سيثيس سيمو خنسن نالس اكيان اذا تزايريا اذبو النيف ما تشدويني القلن ما في اللي تسواث فحرص غاسكني للوساني بركانن يغبلان في قرشين ني مضبرني تزايريين افاس لاليميناسيون سي تقبوش تنو مازال 78 تقبوش تنتفركا يغالي في كلتني غن غاسي ربع تاع الناوس يولي تزال غير نوارا لا ميداي دور دي جوز افريكان 1978 كسو قاس 1982 دي اسبانيول يغال ذن مهلا تكنيكي ديريكتور تكنيك دي ثموث اسبانيول عند انتبه المحيي الدين خالف اللي ميولا لم تحلب قريشي باللومي ماجر فرقانيا
بجلنتيس متموث للتسير وبظن نرمي يربح انثى موث من الالمان فجل انس قوسن ثمانيين رشيد مخيوب لوفي يا عيان دي مثل مشكوكال يحبس اكو الشغل من الدب خضارة اغناو في فرنسا قوس جوج الاف وثناش يتسكي دقوذم اسالو فيلم دوكيومنتير لإريك كونتانا يسمن لي روبيل دي فوتبول لي جوج الاف تلطاش في كنس امكان نون مهل امباسادور دو لايس سانت اتيان لي تاكريت ادني ني رشيد مخلوفي ذا مذان يجاتو ذا فيس تمزيس دي فرنسا اكن دي زيكن في غار ميرينس لو تزايري سا سيتوينتي دالجيريان يختار لي تسكيا ذو منور نتوموثيس نتوموثي لتزاير ستساويل أولويان موين باسيفيك يسفرح يقدو ذا تزايري يفكي غي تموث لتزاير شاع ثيم زورا لذي تفركا كسقوسن ان سبعين مخلوفي غي بويد ثوما في وغدو ذا تزايري يرايا سنفيس لقواكو ذني غادي يكتوحقر سقو ذا هو ام صباط ليهم يفكر يورالو دموزدي وشبيح ندب خضار يبضى قشوشت نتمني في الصومي دلا جلوار رشيد مخلوفي يخلل القدار يخلل دي قبي يسميس إلى بذا عندك مزروية النومادال المير